گوادر پورٹ ءَ گندیم ءِ سپلائی ءُ پروسنگ ءَ پاکستان ءِ ایدگہ پورٹاناں پشت ءَ یلہ داتگ انت۔ چہ روس ءَ نو آپی گراب 2 مارچ ءَ داں 3 مئی ءَ 4 لکھ گندیم ءِ ہمراہی ءَ گوادر پورٹ ءَ سر بوتگ انت۔ گوادر پورٹ ءَ روس ءَ امپورٹ کتگیں 4 لکھ ٹن ءَ گیش گندیم ءِ پروسنگ ءِ درسیں مرحلہ گوں سوبمندی ءَ سرجم کتگ انت، وتی آپریشنل ءِ قابلیت ثابت کتگ۔ میان استمانی تاکبند بلومبرگ ءَ وتی رپورٹ ءَ گوشتگ کہ I am F ءِ بیل آؤٹ پیکج ءَ ابید پاکستان ڈیفالٹ کنت۔ اے مالی سال ءِ گڈسراں داں پاکستان وامانی ادائیگی ءِ وھد ءِ سرا کنت۔ پاکستان ءَ زر ءِ مبادلہ ءِ کمی درپیش انت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پی ٹی I ءِ سروک عمران خان ءِ 121 کیسانی کارروائی ءِ دارگ ءِ درخواست قابل سماعت بوگ ءِ سرا فیصلہ محفوظ کنگ بوتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس عامر فاروق ءَ کیس گوشداشتگ۔ عمران خان ءِ نیما بیرسٹر سلمان صفدر آمید گسا پیش بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ منی وارنٹ ءَ بیارئے، من وت جیل ءَ روگ ءَ تیار آں۔ من اے وھد ءَ ملک ءِ مستریں پارٹی ءِ سروک آں۔ گوستگیں 50 سال ءَ راج منا پجہ کاریت، منا دروگ بندگ ءِ ضرورت نہ انت، منی سرا ہچ کیس نیست۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ 14 مئی ءَ گچین کاری نہ بنت، گچین کاری اسمبلیانی مدت ءِ سرجم بوگ ءَ پد بنت۔ فتنہ 2014 ءَ ملک ءِ جاوراں نگیگ کنگ ءِ کوشش ءَ کنگ ءَ انت۔ اسمبلیانی مدت ءِ پورا بوگ ءَ پد اکتوبر ءَ گچین کاری بنت۔ کراچی ءِ جداہیں دمگاں لین ءِ دراج ءُ بے جاریں لوڈشیڈنگ برجاہ انت۔ کراچی ءِ دمگ قائد آباد، شاہ لطیف ٹاؤن ءُ ایدگہ دمگاں لین ءِ دراجیں لوڈشیڈنگ ءِ ہلاف ءَ مہلوک ءَ زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں نیشنل ہائی وے دوہیں نیمگا داں 9 کلاک ءَ بند کتگ۔ وزیر مملکت برائے پٹرولیم مصدق ملک ءَ گوشتگ کہ ہما جاہ ءَ مارا کم نہاداں تیل رسیت ما زوریں۔ اولی کیپ ءِ آہگ ءَ پد چاریں کہ روسی تیل مئے ضرورت ءَ چنچو پورا کنت۔ ما کم نہاد ءِ تیل ءِ زورگ ءِ واستہ جہد کنگ ءَ ایں۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ کراچی ءِ ضمنی بلدیاتی گچین کاری ءَ پیپلز پارٹی ءَ بدترین دھاندلی کتگ۔ انچو لگیت کہ پیپلز پارٹی ءَ گوں جمہوریت ءُ جمہوری کلوہ ءَ ہچ کار نیست۔ پولنگ اسٹیشناں کراچی ءَ چہ ڈن ءَ گنڈہ آرگ بوتگ۔ نصیر آباد ءِ دمگ بیدار ءَ بگر داں این 65 ٹول پلازہ روڈ ءِ بلیک ٹاپ ءِ واستہ 450 ملین کلدار ایر کنگ بوتگ، بلے دگ سرجم بوگ ءَ پیسر پرشت ءُ پروش انت۔ اے درگت ءَ ایم پی اے ءُ آفیسران بے توار انت۔ نصیر آباد ءِ ہمک دیمروئی کار ءِ میاد ایوک ءَ چندے روچ انت۔ ہمک کار ءِ زرانی گیشتریں بار ور ءُ چر کنگ بوگ ءَ انت۔ مستونگ ءَ گوستگیں روچ ءَ ترندیں ہور ءُ ترونگل ءُ لوڈشیڈنگ ءِ سوب ءَ کڈ کوچہ ءِ کشار تباہ بوتگ انت۔ زمیندار سبزی ءُ ایدگہ فصلانی جاہ ءَ وتی باگانی رکینگ ءِ واستہ جہد کنگ ءَ انت۔ زمیندارانی گوشگ انت کہ یک نیمے لوڈشیڈنگ ءِ سوب ءَ مئے کشار تباہ کتگ انت، پدا ہور ءُ ترونگل ءَ مارا گیش تاوان داتگ۔ بلوچستان ہائی کورٹ ءَ کوئٹہ ءَ دو نمبر دوا ءُ درمان ءِ گر ءُ دار ءِ کیس گوشدارگ بوتگ۔ درخواست گزار ءِ گوشگ انت کہ ڈاکٹر فقط فارمولہ ءَ نبشتہ بہ کن انت، دوا ءِ نام ءَ پرسکرائب مہ کن انت۔ ڈاکٹرانی گوشگ انت کہ نادراہ نہ زان انت کہ کجام دوا آہانی واستہ گہتر انت۔ ڈرگ ریگولیٹری اتھارٹی وتی کرد ءَ ادا بہ کنت۔ ماشکیل بازار ءِ صفائی ءِ جوانیں نظام نہ بوگ ءِ سوب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ ماشکیل ءِ بازار ءِ مین چوک ءَ ہوار ایدگہ صفائی ءِ ہچ وڑیں نظام نیست۔ چرشی سوب ءَ سرجمیں بازار گند ءُ گسرانی آکوڑ ءَ بدل بوتگ۔ گند ءُ گسرانی سوب ءَ مہلوک وڑ وڑیں نادراہی ءِ آماچ انت۔ کوئٹہ ریلوے اسٹیشن ءَ محنت کنوکیں ریلوے یونین پوریاگرانی نیمگ ءَ چہ ہڑتال کیمپ جنگ بوتگ۔ زہرشانی ءَ نشتگیں ملازمانی گوشگ انت کہ کوئٹہ ءَ چہ ہپت ریل چلگ ءَ بوتگ انت، نوں فقط یک جعفر ایکسپریس چلگ ءَ انت۔ گوشگ ہمے بیت کہ سیکورٹی ءِ جیڑہ انت۔ اوستہ محمد ءِ دمگ خیرپور ءِ ہار آماچیں 10 ماہ گوزگ ءَ پد ہم جنجالانی آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ ہار ءِ سوب ءَ کساس 30 لوگ سرجم ءَ تباہ بوتگ۔ ما ترندیں گرم ءَ ڈن ءِ سرا کپتگ انت۔ سنٹیانی گیش بوگ ءِ سبب ءَ مئے چک نادراہیانی آماچ انت۔ صحبت پور ءِ دمگ میر ہزار حسین خان خوسہ ءَ اناگت ءَ آس لگتگ۔ کساس 25 لوگ آس ءَ گپتگ انت ءُ درستیں لوگ ستکگ ءُ پر بوتگ انت۔ ترندیں گوات ءِ کشگ ءِ سوب ءَ آس ءَ ڈگار ہم گپتگ۔ شہداد کوٹ ءَ داں بگودڑو روڈ پرشت ءُ پروش انت۔ چہ ایشی سوب ءَ دمگ ءِ مردماں سفر کنگ ءَ جنجال پیش آہگ ءَ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ دگانی جوڑ کنگ ءِ نیمگ ءَ دلگوش نہ دیگ ءِ سوب ءَ مارا جنجال پیش آہگ ءَ انت۔